أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام فكفارته إطعام عشرة مساكين من أوسط ما تطعمون أهليكم أو تحرير رقبة فمن لم يجد فصيام ثلاثة أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون يا أيها الذين آمنوا الخمر والميسر والأنصاب والأزلام رجس من
من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون طيب لا يؤاخذكم الله رتب النطهي الله تعالى باللغو في أيمانكم تونين قسما اندر يمتي لغو قسم جوهاون ولكن اور لیکن یؤاخذکم رجو تی اللہ تعالی بما عقدتم الایمان یمن پٹ توئی قسمن پٹ مؤقت کرو یعنی پختگی ہو کیا کہ مراد قسم جزن تری قسم اگو لغون بیا گو غموس بیا گو مؤقدہ عین سے مؤقدہ قاف سے اس بعد نہ عقدتم یعنی اس گھڑن آمچ اگو لگو قسم لگو قسم کو مثال کے ساتھ تاز چاہیے چائے کا نہ نہ والله نہ کیا مگر شنو والله ہاون کیا موجو بچم نہیں کی ایم چھ آتھی ایم والله چھ نہ مے تم نہ کیا تم قسم پیٹ پیٹ نہ نہ رب سنی نہ چھ بنا چھ رب سنی نہ تو تو تا چاہ سو کیا کر کچھ مازو چھ چائے مثلا خلاص ایم چھ نہ نیت ہونا وہ سو سرٹنٹی سان کے مے چھ نہیں چاہ جن کی بل عادت اس برتی بناؤن کی نہیں قسم ہاو دہ بل یم قسم چھ یت پر دل سان تو ایسا کھسن چھو کی تم پر رکھنا اللہ تعالی کین بہ گو خاموس خاموس گو نمے تار وار چھ ونن تا ات مت بول پات کیا کرنا کنی وٹھ تر تری پر پر بند چلس بن سوز میں لاڑن تم میرا بھی چانس گڑ تم سر تری پر پر وٹھ کی نہ گو میں یہ کیش ونن یہ چھ گنائی کبیرہ گرا مگر ات چھ ات کیا اتھ گو توبہ کرن بہ کیا مثال چھنا شر شر تہ ونن ٹار ونن کیا تھان ونن خوم یہ سا یہ تریم گو پتہ مؤقد مؤقد گو یہ مطلب انسانو قسم کیا نہ اللہ تعالیٰ سن ادری پگہ شام ووتس بہ مثلا اللہ ہر کتہ قسم یہ ہوت پریشانی دہی کال صبح مسئلہ آن تو نہ بلّہ دوبی نہ صبح پگہ دیگر چھ چائے تتی امچ مگر اتی نیت یار کیا تل تفریح تل بہ گھس نہ قسم تہ قسم گو یہ مؤقت سیدھے گا قسم امس ہاؤن نہ یہ خاطر بلائے لگے دبی نا پگہ یہ امس اتی نیت امس گھن کہین یا تیوت آدھو پائے ونس پھٹراؤن بیا گو کچھ ایکسیڈنٹلی کی تیوت چیز گھن انسان ہیکن گھس کہین تک چھ ان شاء اللہ پی ہت حس مے اگر موقع کہین کی مے پیپر بدل کم الگ چیز بیا گو کنہ ساتھ نا مے چھ یور گھن کہین گوڑے گی اڑین آدھو تھوت بُر عادت نہ ان شاء اللہ رحمان یوز نہ گھسے بہ ٹریکنگ کہین اللہ تعالیٰ سن درین یوز کہین مطلب تک دونی قسم نہ حس مے کر یوز پتہ حس گوڑے ووت بہت تور چلو ٹھیک غلام اس گھن ٹریکنگ فار ایگزامپل یا بدل کا مگر تم کیا ون کم تم تم پی یہ پھٹراؤن ضرورت پتہ اچانک خلاص امس کیا چھ کر کم تمن کام کیا چھ روب دپن تمن کام تمن عادو پیمان پہ یو تھی رٹن اور ون اس تھی غلط گو اس تھی پھٹو فکفارته اطعام عشرة مساکین تو چھ ون امیک کفار دین امیک لگ دین دہ مسکین کیا تھی کیا ون بت من اوسط ما تطعمو اس تھی نارملی درمیان در کھین چھ گھر کھین یہ ست سنی واز رن اس درمیان اندازو گھر چھ بتر کھین سی دہ نفر مسکین کھین تیل اس تھی قسم یہ پھٹرو ات کیا گھس ات گھس کفار یہ پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون تمہن ون اللہ تعالیٰ کہ یا ایوہ النبی لما تحرم ما احل اللہ لک اے نبی علیہ الصلوۃ والسلام تو کیا چھو تی چیز حرام کرن پانس پہ اس اللہ تعالیٰ تہ پہ حلال کر یا کر تم ماچ حرام دنیا اس پہ ماچ حرام کھین ماچ تمو دب اتھا چھ مغافر بو یون یا یم سات تمو دب نہ ماری یا قبطیا یہ گئی اس پہ پہ حرام اللہ تعالیٰ نے حرام کر لونڈی کہ تمو کر پانس پہ حرام ربن دب تہ کت پہ چھو حرام کر یہ ربن حلال کر خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہومت قسم پخت دل سن قسم اور اللہ تعالیٰ دوپ ات دون تھی کفار ات دون تھی کفار اور وہ کیا کفار دہ مسکین کھین مین اوسط ما تطعیم یہ نارمل کھین اس کھین گھر تو درمیانی دن مطلب
سيدني بيرتي جالس يا البدا اغريسيرا سا عايش ٹھیک پام مطلب ماضي تھوس بہتر چتی او كسوتهم من اوسد ما تطعمون اهليكم مش تبني ايال شو نارملي كانون درمیان درو كون تم يد سوي كون دهن مسكين كون او كسوتهم ياتي من دهن مسكين بلو بلو پوشاک اور کس بلو پوشاک یم سیت ایکس نماز پڑھن ولس سن خطر چھپن تے ستر ایسے قمیض شلوار نعم کدن اس کوٹ پلون ٹائی قربان بوٹ نتو چھن اج مراد ہم نارمل نعم طيب او تحرير رقبه يا کر ایکس غلام سی آزاد نہیں کردن چھڑائے فمن لم يجد وان کر کش چھن یہ موجود کہیں فصيام ثلاثه ايام تروج ست ترن دون روز در ذلك كفارة أيمانكم إذا حلفتم إيش تون كفارة تون جن أدو بيمانو نبضت أي قسم شو القسم هي تهي الله تعالى سندري عزيز برجم كرو واحفظوا أيمانكم ورب دون أقدر كان قسم هو تاتي كرجو حفاظ جزء جيز برجو هو تاتي كست روش كرين كذلك يبين الله لكم آياتي إذا برج الله تعالى تايبر وزا واجا كرن برني آيات لعلكم تشكرون تاكي تويكي ابنيو شكر گزار بني يا أيها الذين آمنوا أي إيمانا والو إنما الخمر بشك شراب شو أنت ريم هكم كميوك شراب يتبر حرمت كي والميسر بزار جاملين والأنصاب بنصب كرون يتبر أهل عرب اس كرون نصب كان چيز بطو اس دبر يتن شو يكوين يتن شو يكول يجاگا سچ منصوب آمد كرون حضرت فلوني خبلسي ناو عزا سي ناو يمست قربان اس کرو سكيدن اس کرو قربان ايتن گو يلت تم پت قربان اس کرن تدروس کی نہ سر مثلا مگر دے یشن اچھا اچھا یشن اوت فلن سي ناو خوبل سي ناو کرن کیا چھ اوتی جائی نمت ایمان والن اون کی تو ایزون تیون مخصوص جائن کرن کی ایمان جائن کفر و شرک کرن ول چھ یم قربان کرن تو تن اگر تے نیت اس رست اسن تیل دی گس تو تن شرک کرن شرک کرن والے جائن قربان کرن کی ایتن نار مجھے لوک شرک کرن خاطر قربان یا نظر و نیاز کرن چھ نام اور ول ازلام ازلام گئی یم تیرو سویت میٹن اس پنن تقدیر کہ اگر تم اس تھون تیر کشس من تیر پتہ اس اس پوائنٹ کرن رینڈملی تتو اس لکھت تکزم تیر اگر اس لکھت نعم دوم سوز لکھ لا اور تریم سوز وائڈ کین لکھت یا اذهب لا تذهب مطلب تمن سفرس نیرون پتہ تم تھون تر تیر پیت کین پتہ اس وڑت کڑن اگر تے نعم بول دراو آنسر گس تمن سے تول سفر کیسی ٹھیک اگر تے لا بول دراو تو تے پگی واپسی آج کے سن سفر سوت کین اگر کین بول دراو نہیں کین اس لکھت اسن تمن سے وائڈ بال تو نو بال کرو مثلا سو یا اس پڑس پچن چھ مختلف قسم کیو طریقہ چھ اڑ پن قسمت آزماؤن کڑ پھلن پٹھ چھ آزماؤن اگر تاک دراو تو نیر پاس اگر نی پھیل دراو تو نیر سو جوب دراو تو نیر پھیل اور تموس ایت پر تمو پن یا بریڈ رائی بروش کین ناز می از موار چھ آز گسی نس یود کار آز از بریڈ رائی صبح کرین وزی سفید بوت کین چھ گسی آز سدرن کین تو یہ کیا سوری ریج سو مشو مل من عمل الشیطان شیطان سندن کامنون یہ سوچ گسن تھون کہ این رب دون فجتنی بوہو امیش روزو اجتناب کرد دورر کرد لعلکم تفلحون تاکہ تو کیا کسیو کامیاب اللہ تعالیٰ بنیش کامیاب سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب